أبرحقون كربان كونكم نزي بعقل قلوت حنت حكي وحنت حكي من السري نزم حلالف منفسه ومدبات اتمسكده زي ملس وركن المازن علوز بهالكال إذا خبر معدنون نطلو نواقو زيت من إذا خبر جزيكم هيبكم بعزوز منفساوي حنقوتان بقنعنان تكاتلون زلهم بروخاتن فقراتن حواتي كاب إجزابي ربونان كاب قيتانان مدحنينان يسوس كريستوسن تسقان سلامن مسكول نتناخم يخون استفاتكم بروخات كميك أنكم لا يعلقهم كميك تخونوا لا يعلقهم أنا بمحرات أملاخن بتصلتكمن سلامن سناين طعمن علقلكم بتتهبون زلخم ريتات هجون كيمسكم كخم كحلف هيدلن بتتصحفوا لي كله بتتتابعون كله كابتلو على رخابو وتعسب قبلكم فاتو تبارك لي لومي قويتا فقيدو بذا قداميت معالت سومون مقد سألتانايتي حزنا يزلنا نرسها انبزا طبيبنيا تكبر تبل اي متساكم زلخو ابز حلفه نرسها انبزا طبيب مقبار مالت بزح غزي مترጓም زيدليو كفل صحفاتنا مصحف قدسنا خيترفه بمترጓም اذا مالت اذا تحسلو እና ተባልካ መንፈሳው خمخان حليفو من منفاس ገጽካ مخاد زلوا مخانو رينا نيرنا أبو إشتي تمودعتا أمو كم يقدرنا نفلتهم مترجم زدليو كفل صحفاتن مترجم زدليو كفل صحفاتن أبزبلينا تفعلنا نيرنا نملو تحسته نايزي مدب لومي حزلكم قريبا لخندي ده حتى مساجر موسيقى أنا أخبركم عيترحقوا كمتي أبتار ستقمي إزلو مترجم زد اليوم كفلتات مصحف قدسنا صحفات زبل إحزلكم قريبا زلخو كلتا نقرأ له مالتيو مترجم زد اليوم كفلتات مصحف قدس له هجي مصحف قدس كنقول كلنا كفلتات له ونديو سان شديشن مصحف تندحيز له كابزي سوسان شديشن مصحفتنا بكفلتات انتلامتينا يوم بولي كيدان حدش كيدان إليكم كم خفل لكم أنا خناتو بولي يكون حدش كيدان يكون كيدانات أمبر مصحفتي يكونوا نساتهم في الزامتات يوم انتهي دايو اتخفلتات نولو زلنا كم إني حمشت المصحفت أوريد مصحفت موسى ومصحف قدسنا زوعن وتوراة زبلو إبراهيم بتخلي شنخ مصحف زانتا زبحلونا له كاب مصحف روت جميركا قدامين كلاين سامويل قدامين كلاين نجس قدامين كلاين زينا إزرا آستير نهميا إذا تقالله أب تبغى وش تأكدتنا إن اليوم مصحف تدمى بسالسة درجة إيوب مثاله مكبب اللونا كمو برابع درجة مزمور وش ذكرته مزمور رايت بملؤ مصحف محلي ناي سلومون بحمشة درجة تنبيتات بشاد شاي درجة 4 مصحف وانجيلات بشاي درجة كابورها جميل كامل اختات زانت حدش كدان قبل حوالات تلاسيدنا يوم كاو تنعسران حدن بلغتات دحري يوراي وحنس تمام مستنبيتات الله تتقاللنا يوم مالتيو ازيام يمتهم كفلتات سازي مترجم زد اليوم كفل مصحف قدس وي كفلتات مصحف قدسن صحفاتن الى له صحفات قبل كله دما اوش تقدروا بو خم تحسب انت مالت مخان دينكي
كم زبلنايو قلقليو مصحف قدسنا تحسوا زترجم سلازخانة كل زترجم زمسلم عنه كل زنبب زبلة كل منفساوي قانقنيا كم زلوا غيرهم زحسبوا له كناخه كم غير كحسبن كله انت اذا خون ندحريلنا نبي اذا خيد ندحريلنا نرسخا انبزا طببنيا نا مغبار يسخيد بقى انبزا كابتي تبلك طبب انتايو بلك طبيب مخان مالت انتايو انتيلنا مترجم زد اليوم قدسات صحفات كم زلون مترجم زيد اليوم كم زلون مفلات كم تزلوا كتوصلهم زلوخا زمالت كم زمالت إلكا خال ترجمات كهابكا خوسدو زلوهم بتحدى كترجم زلوهم دم بتخال اختل اليوم مخال زي بلك طبيب كتكون يخلق كمالتي مخنياتو ملؤ مرداء نهتي صحفات يخون الكاسل زخونه ملؤ مرداء نهتي صحفات انت داخل الكخا حسب أملاخ كتردو كيل كهلا مالتي إزيو أتتأبيب كبلك هزغر إنبزا أنت خيدو جن كم تي أبز حلف وان أبنات نحب كنا نقولكم نوركم كم عينت كم زي نخلو ترجم على لويركا بترجمه تراي يدو سديلكا زخيت عبيت لهم كل ديلكا عبيت لهم منفسه ترجمه خمس مالتي وسلزي عبيت لهم توليدو مالت إلكا بيت ترجمه تخده كما أبنات أجارب دبرزيتي أفكارن دبرزيت خرج عين يبلي تصحف دبرزيت مالت إذا حجي أب هاجر إسرائيل زلا قوتنا يسوس بناي متعاطى وقايمو زمحار الله بوتازي كونسي منفسه حسابي الكان ترى منفسه ترجمه الله الكان ترى نقول تخده خنكا أب حدا أخذ وده نرسها انبزات طببنيا نا مغبار تخيد انبزات طبيب كتكبر خلها نرسها نرسها حتى تفيل كارلو وخب خمس ود خمسين نرسها متفاعل له مالتي نت مخرا املاح مسحات مص نت مخرا املاح مسحات مسمصها متفاع مص سلازي اذا كل من تخيكون كنصورو الله وميلا نيره دينكي سلازي ناب منصارم كنمص اتقداماي كاب كفلتات مصحف قدوس مترجم زدليو تنبيتاتي اتقداماي مترجم زدليو كاب كفلتات مصحف قدوس مني مصحف نبياتهم ازيهم مالت كاب تنبيت إساياس كساب تنبيت ملكياس كيد كاودما راي يوحنس دمان او نوتو ازياتهم مالتهم إزي مترجم كم زد ليو أنا يكون كنزول دلخو حواري يخميلو أبكالي بيتروس قدامي معرف أب كاب مبل عسرت وتشعت فقدي كساب عسران حدا فقد زلو انت دارينا كم زي تتصحفو قفلي خوينو نرخبو أزيو زتصنع قالتين بيتكا قالونا مدري كساب زوجح كخاب صباح قبل بهم كسع زوجة أفت السفرات المات كم زبره ما راح تجركم أنت أستفعلكم له سناي تجبروا اللهم مش بلا أبدأ سعيسنا خم تخلنا جنا خيلنا كل صحف تنبيت ترجموا كابلو سخم زي كنا قدموا كله زي فلاتو زي عثر لنا ذا الحج كله عثر الحج كله صحف تنبيت ترجموا كابرسو كم زي كنا قدموا كله زي فلاتو إذا مالت انتاي مالت يندحريلنا كل صحف تنبيت يدبل لذا كله تبل انتاي مالتها أتقاليتك على أتقاليتك على منتاي تنبيت زبؤ زبلة تنبيت زبلة مالتي كل صحف تنبيت مالت حانتس ات نجار تنبيت يخون مبر تنبيت انت داخوينو كترجم
ዘድልዮ ምዃኑ እዩ ኣብዚ ዘረዳእና ዘሎ። እዚ ማለት ግን ከምቲ ዝብሎ ዘሎ ሐዋርያ ጴጥሮስ ኩሉ ጽሑፍ ትንቢት እዩ ዝብል ዘሎ ተጻሒፉ ዘሎ ዛጌተ ኣብ ትንቢታት ዘሎ ጽሑፋት ማለት እዩ። እዚ እቲ ኣጸቢቑ ክርዳእና ዘሎ እንታይ ማለት እዩ? ኣብ ዘመንና እውን ሰባት ብመንፈስ ቅዱስ ክንበዩ ይኽእሉ እንድዮም፣ ግን ሕጂ እቲ ብመንፈስ ቅዱስ ኣብ ዘመንና ዝንበይዎ ዋላ ኣብ ግብረ ሐዋርያት እውን ንሪኦ ብጥሪኡ ዝተዛረብዎ ኣለዉ። ንኣብነት ኣጋፖስ ዝበሃል ነቢይ ኣብ ግብረ ሐዋርያት ከም ንነቦ ኣብ ዓለም ጥሜት ክኸውን ኢሉ ተነቢዩ። ሕጂ እዚ ጥሜት እዚ መንፈሳዊ ጥሜት እዩ፣ ናይ ቃል ኣምላኽ ጥሜት እዩ ኢልካ ክትርጉሞ ዲኻ? ኩሉ ጽሑፍ ትንቢት ኩሉ ትንቢት ትርጉም የድልዮ ኢልካ ኣይፋሉን። ከምታ ዘለታ ብጥሪኣ ሕጂ ጥሜት ስጋ ማለት እዩ። ጥሜት ምግቢ፣ ጥሜት እንጌራን፣ ጥሜት ቀለብ እንጌራን ንስጋና እንተበላዕና ንስጋና ዝሓንፅ ምግቢ ማለት እዩ። ናይ ከምኡ ጥሜት ክኸውን እዩ ዝበለ እዚ ሕጂ ቀጥታዊ ትንቢት እዩ። ሕጂ ሐዋርያ ጴጥሮስ ግን እንታይ ዝብለና ዘሎ? ኣይናይ ትንቢት ምትርጓም ዘድልዮ ዝብለና ዘሎ እንተሓሊልና ግን ኩሉ ጽሑፍ ትንቢት እንታይ ማለት ዝተጻሕፈ ትንቢት ኣብዚ መጽሓፍ ቅዱስና ዘሎ ዝተጻሕፈ ትንቢት ኢሳያስ ንኺድ፣ ኤርምያስ ንኺድ፣ ዳንኤል ንኺድ፣ ሚልክያህ፣ ሚክያህ፣ ኩሎም ዘካርያህ፣ ኩሎም ዓይነት መጽሓፍቲ ትንቢታት ዘቦኦም ዳንኤል፣ ራእይ ዮሐንስ እዚኣቶም ክትርጎሙ ዘድልዮም እዮም። ክትርጎሙ ዘድልዮም እዮም። ስለምንታይ እዮም ክትርጎሙ ዘድልዮም? ኣብ ከለና ምልስ ኣቢልና ክንሓልፍ ብመንፈስ ቅዱስ ዝጸሓፉ ዘለዉ ስለ ዝኾኑ ናይ መንፈስ ቅዱስ ቋንቋ ስለ ዝኾኑ እቲ ዝገርመኩም እቲ ዝጸሓፈ ንባዕሉ ንኣብነት ዳንኤል እንተኾይኑ ጽሒፉ ዳንኤል እውን ክትርጎመሉ ክድልየ እዩ እምበር ንሱ ስለ ዝጸሓፈስ ንሱ ይፈልጦ እዩ ማለት ኣይኮነን። ስለዚ እንታይ ይብለና ኣሎ? ኩሉ ጽሑፍ ትንቢት ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ ሕጂ ኣብቲ ኣዳልያ ናይ ኣተራጎማ ናይ ትንቢት ድማ ካብ ርእሱ ኮይኑ ደልዮም ካብቲ ተጻሒፉ ዘሎ እዚ ማለት ከምዚ እዩ ነለካ ኢልካ ከምዚ ኢልካ ካብዚ ናብቲ ሓደ እንዳጣቐስካ ዝኽየድ ከም ዘይኮነ እቲ መገዱ እዩ ዝነግረና ዘሎ። ብኣስኣሰር ዝኽየድ ኣይኮነን። እዚ ክንርድኦ ዘለና ኣብዚ ዘሎ ማለት እዩ። እዚ እዩ። ስለዚ ካብ ርእሱ ይኮነን ካብቶም ጸሓፍቲ እውን ኣይኮነን። እቶም ጸሓፍቲ እውን ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 ከይድና ተዳሪእና እቶም ዝተነበዩ ንኸመይ ዝበለ ዘመን ከም ዘመልከተ እናኣመርመሩ ይድብል እናመርመሩ ንኸመይ ዝበለት ዘመን ከም ዘመልከተ እናመርመሩ እሳቶም ንባዕሎም ብኢሎም ተጻሒፉ ክነሱ እኳ እንታይ ማለት እዩ ንኸመይ ዝበለ እዋን ዘመልከተ ኢሎም ይምርምሩ እዮም ነይሮም እምበር ይፈልጥዎ ነይሮም ማለት ኣይኮነን። ስለዚ እዩ ሐዋርያ ጴጥሮስ ኩሉ ጽሑፍ ትንቢት ዝብለና ዘሎ ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ ስለዚ ይብላ ኣለኹ ኩሉ ጽሑፍ ትንቢት ትርጉሙ ካብ ርእሱ ይኮነ እንተዳ ኢሉና ኩሉ ጽሑፍ ትንቢት ክትርጎም ከም ዘድልዮ ግን ርዱእ እዩ ማለት እዩ። ስለዚ ካብ ምትርጓም ካብ ዘድልዮ ክፍልታት መጽሓፍ ቅዱስ ሓደ መጽሓፍቲ ነቢያት እዮም። ምትርጓም ካብ ዘድልዮ መጽሓፍቲ ሓደ መጽሓፍቲ ነቢያት እዮም። ደግማ ኣለኹ ኩሉ ጽሑፍ ትንቢት ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ ቅድሚ ኩሉ ዝፍለጡ እዛ ቅድሚ ኩሉ ትብል መጽሓፍቲ ትንቢት ክትነብብ ከለኻ መጀመርያ ክትፈልጣ ዘለካ ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ እዩ። በቃ ትርጉሙ ካብ ርእሱ ይኮነ። ስለዚ እዚ ፈሊጥካ ነበቦ ይሄ ክትነብብ ከለኻ ልብኻ ዝሃንደሰልካ ትርጉም ከይተቐበል ምንቲ እዚ ማለት ከምዚ ማለት ኢሉ ልብኻ ዝሃበካ ሓሳብ ከይተስተናግድ ምእንቲ ምስትብሃል የድልየካ ካብ ርእሱ ከም ዘይኮነ ፍለጦ ቅድም ካብ ርእሱ ከም ዘይኮነ ምስ ፈለጥካ ሽዑ ንበቦ ካብ ርእሱ ይኮነን እንዲሁ ካብቲ በዓል ቤት ክደልያ ካ ትርጉሙ ካብ መንፈስ ቅዱስ ማለት እዩ። እዚ ምትርጓም ዘድልዮም እዮም መጽሓፍቲ ነቢያት። ሕጂ ኣነ ኮንኩም ከም ዝብል ዘለኹ ሐዋርያ ጴጥሮስ እዩ ኩሉ ጽሑፍ ትንቢት ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ ቅድሚ ኩሉ ዝፍለጡ ኢሉ ክትርጎም ካብ ዘድልዮ ክፍልታት መጽሓፍ ቅዱስና ሓደ መጽሓፍቲ ነቢያት ምዃኑ ዝነገረና ዘሎ
ቀዳማይ እዩ بخلأي درجة كترجم زدليو كفل متحف قدسنا نتايو ندهري لها متحف موسى هجي متحف موسى سلام نتايوم كترجمو تدلي زلو ندهري لنا متحف موسى نتايوم كنبل لنا مجمرة متحف موسى ወይ ሕግታት ወይ ቶራ ጽላሎት እዩ ቆለሴ ማዕራፍ 2 ኣብ መበል 17 ፍቕዲ ክንነብብ ከለና እቲ ሕጊ ጽላሎት እዩ እቲ ስጋ ግና ክርስቶስ እዩ ኢሉ ይነግረና ሕጂ እቲ ሕጊ ጽላሎት እዩ ማለት ኩሉ እቲ ኣብ ሕጊ ሙሴ ዘሎ ሕግታት እዚ ንሕና እዚ ግበር እዚ ኣይትግበር ብዝብል ብጥሪኡ እንፈልጦ ጽሑፋት ንሱ እንታይ እዩ እንድሕሪልና ጽላሎት እዩ ጽላሎት ማለት እንታይ ማለት እዩ እንድሕሪልና ጽላሎት ማለት ድማ ስእላዊ መግለጺ ናይቲ ክመጽእ ዘለዎ ኣካል ማለት እዩ ስእላዊ መግለጺ ናይቲ ክመጽእ ዘለዎ ኣካል ማለት እዩ ስለዚ ሕጂ ሕጊ ሙሴ ክትርጎም የድልዮ እንታይ ማለት እዩ ነቲ ጽላሎት እናምጻኻ ነቲ ጽላሎት እናምጻኻ ኣካል ናቱ እዚ ኢልካ ክትርጉም ምኽኣል ማለት እዩ ነቲ ጽላሎት እናምጻኻ ኣካል ናቱ እዚ ኢልካ ክትርጉሞ ምኽኣል እስከ ኣብቲ ጽሑፋት መጽ ኣብነት ቅድሚ ሃበይ ክትርዳእኩም ትኽእል ኣባሃላ ክበኩም ነዚ ዝብሎ ዘለኹ ኣብ ገለገለ እዋን ጽምብል በዓል ናጽነት ኤርትራ ክቃረብ ከሎ ካብ ዝግበሩ ሓደ body language ድበሃል ነገር ኣሎ እዚ body language እዚ ሰብ በእዳው እናገበረ ናብ መንኩቡ እንዳልገበድዩ ገለ እንዳገበረ ድዩ ዝተፈላለዩ ነገራት ይገብር እሞ እቲ ማለቱ ተምጾ ንስኻ ማለት እዩ ከምዚ ማለት ካድዩ ኢልካ ተምጾ ሕጂ ነቲ body language ናብ ርዱእ ቃላት ናብ ቃላት ክትርጉሞ ትፍትን ኣለኻ ማለት እዩ ወይውን ቀደም ብፊደል ሓሳብ ምልዋጥ ከይተኻእሉ ከሎ ብስእሊ ሰብ ሓሳቡ ዝገልጽ ነይሩ ብስእሊ ሓሳቡ ይገልጽ ነይሩ ነቲ ስእሊ ናብ ክትቀይርካ ትርድኦ ማለት እዩ ናብ ቃላት ተርጉምካ ትርድኦ እቲ ማለቱ ልክዕ ከምኡ እዩ ሕጊ ሙሴ ድማ ብሩኻተይ እቲ መጽሓፍቲ ሙሴ ልክዕ ከምኡ እዩ ንኣብነት ሕጂ ናብ መጽሓፍ ቅዱስ እንድሕር መጺና በታ ኣምላኽ ንህዝቡ ካብ ምድሪ ግብፂ ከውፃላ ዝመደባ ወርሒ ከምዚ ኢልዎም እዛ ወርሒ እዚኣ መጀመርያ ወርሒ ናይ ዓመት ትኹንኩም ኢሎም ንኣቢብ ካብዛ ወርሒ እዚኣ ብመበል 14 መዓልቲ ክመስል ከሎ ፋሲካ ኣብዕሉ ኢልዎም ንዓኹም ሓደ ገንሸል ወይ ሓደ ድሑል ጎደሎ ዘይብሉ ሙሉእ ዓመት ዝገበረ ተባዕታይ ወሰዱ ኢሉ ሓሪዶም ክበልዕዎን ደም ናይቲ ገንሸል ይኹን ናይቲ ድሑል ኣብ ላዕለዋይን ቋምን ልዳቶም ክለኽዩን ከም ዘለዎም እሞ እቲ መልኣኽ ነቲ ደም ርኡ ሓልፎም ምዃኑ ነጊርዎም ኩሎም ቤት እስራኤል ከምኡ እናገበሩ ከለዉ ሙሴ ግን ነቲ ዝገብሮ ዝነበረ እናሓሰበ ካብ ዕለታት ሓደ ግዜ ፋሲካ ዝኾነሉ ኣካል ክመጽእ ምዃኑ ርዳእ ነይሩ ኣይገርመኩምን ፋሲካ ዝኾነሉ ኣካል ካብ ዕለታት ሓደ ግዜ ክመጽእ ምዃኑ ክስዋኣሉ ምዃኑ እፈልጥ ነይሩ ኩሎም ነዚ ነገር ዝገይሮም ክነሶምሲ ኣብ ዕብራውያን ምዕራፍ 11 ካብ 23 ክሳብ 26 ናብ ዘሎ እንድሕር ነቢብኩም ግና ሙሴ ብእምነት ምንጻግ ደም ፋሲካ ገበረ ይብል በእምነት ማለት ብምርዳእ ማለት እዩ ዘይረአ ነገር ተረዲኡ ማለት እዩ
ዘይርአ ነገር ተረዲኡ ሽዑ ዘይርአ ዘሎ ነገር ተረዲኡ እሳቶም ቶም ህዝቢ ካብ ምድሪ ግብፂ ንኽወፁ ከምቲ ሙሴ ዝብሎም ዘሎ ትደም ክለኽዩ ትስግኡ ክበልዑ ትደም ርእዩ መልኣክ ክሓልፎም እዚኦም ዝርድኡ ዘሎ ከምታ ዘላታ ኣብ ተሻዕ ትኸውን ዘላ ሃዋህው እዮም ዝርድኡ ዘሎ ተሻዕ ክትከውን ዘለዋ ሃዋህው እዮም ዝርድኡ ዘለዉ ሙሴ ግን ተሻዕ ክትከውን ዘለዋ ኣብ ቦታ ተረዲኡ ኣሎ ዘመና ሓልያ ግዜ ሓልያ ትመፅእ ፍፃመ ከም ዘለካ ርዳእ ነይሩ ከምኡ ስለ ዝኾነ ከዓ እዩ ብእምነት ምንፃግ ደም ፋሲካ ገበረ ዝብል ዘሎ ወይ ዝበላ እቲ ፀሓፋይ ናይ ዕብራውያን ስለዚ ሪኢኹም እንታይ ገይሩ ሎ ማለት እዩ ትሰዓቱ ኮይኑ እዚ እቲ ዝገብሮ ዘሎ ፅላሎት ምዃኑን ካብ ዕለታት ሓደ ግዜ ኣካል ናይዚ ፅላሎት ክመፅእ ምዃኑ እርድኦ ነይሩ ኣብ ሕጊ ሙሴ እንተ ደኣ ነቢብኩም ንኣብነት ኣፍ እቲ ዝኸይድ ብዕራይ ኣይትእሰር ዝብል ፅሑፍ ኣሎ እዚ መልእኽቲ ኣለዎ እምበር ብቐጥታ ብዛዕባ ብዕራይ ዝዛረብ ምህላው ይኮነን ምክንያቱ ዝኾነ ሰብ ሕልና ኣለዎ እሞ ብዕራይ እናኸይደ ከሎ መቸም ኣፉ ድኣስር የለን እዛ ትእዛዝ እዚኣ ስለ ዝፈልጥ ዘይኮነስ ሕልና ስለ ዘለዎ እውን ሕልና እንዳሃለዎ እምበኣር ነዛ ትእዛዝ እዚኣ ዝገብራ ኣፍ እቲ ዝኸይድ ብዕራይ ዘይኣስር ካብ ኮነ ኣፍ እቲ ዝኸይድ ብዕራይ ኣይትእሰር ዝብል ሕጊ ዳ ንምንታይ ይድሊ ኣይመድለየን እንታይ ዳ እሞ ተፃሒፋ ቋንቋ ኣለዎ ስለ ዝኾነት ሕጂ ብዛዕባ ፍጥረታዊ ብዕራይ ኣይኮነን ክዛረብ ደሊ ኢሉና ሃዋርያ ጳውሎስ እንታይ ዳ ምስ በልና ብዛዕባ ኣገልገልቲ ወንጌል ክዛረብ ደሊ ኢሉና ሪኢኹም ስለዚ ብዕራይ ፅላሎት ናይ ሓደ ኣገልጋሊ ወንጌል ናይ ሓደ መፅሓፍ ቅዱስ ዝምህር ኣገልጋሊ እዩ ናቱ ፅላሎት እዩ እዚ ማለት እቲ ዘገልግል ከገልግል ከሎ ኣፉ ኣይትእሰር ገለ ንስንቁ ዝኸውን ንደገፉ ዝኸውን ሃቦ ማለት እዩ በቲ ካልእ ኣዘራርባ ስለምንታይ ብዕራይ ምሳሌ ናይ ኣገልጋሊ ኮይኑ ኢልና እንተሓሲብና ኣብ ብዕራይ ካብ ናይ ብዕራይ ዘበለ ማለት እዩ ዝድርበ ፈፂሙ የብሉን ካብ ቆርበቱ ጀሚርካ ኺድ ቆርበቱ ንጫማ ዲና ደይንገብሮ ንቦርሳ ዲና ደይንገብሮ ብጀካቲ ስጉኡ ንበልዕ ዓፅሙ ንግህፅ ምዃንና ዒብኡ ንድኽዖ ዲና ደይንገብሮ ሪኢኹም እቲ ዒብኡ እቲ ዝድርበ ዒባ እውን ይጠቅማሉ ንድኽዒ እቲ ናይ ኣጋሩ ኣፅፋር ንመላጉም ዲና ደይንጥቀመሉ ኣቕርንቱ ንመስርሕ መለሊኽ ዲና ደይንገብሮ እንታይ ኣሎ ዝድርበ ሕጅናቱ ስለዚ ኣፍ እቲ ዝኸይድ ብዕራይ ኣይትእሰር ዝበላ ብዘላግም ብዛዕባ ኣገልጋሊ ክዛረብ እንከሎ እዩ ንኣብነት ክርዳእና ምንቲ እዚ ክበሃል ከሎ ሕጂ ኣብ መወዳእታ ድሓን ከም ፃንሳ እዚኣ ክትርዳእኩም ምእንቲ ኣነ ኮንኮን ሕጂ ራይ ኣብ ግብረ ሃዋርያት ከይድና እንድሕር ነቢብና ኣብ ምዕራፍ 28 ካብ ፈቕዲ 20 ሃዋርያ ጳውሎስ መሓይሩ ኣብ ዝነበረሉ እዋን ነቶም ኣይሁድ ቆፂርዎም ምስ መፁ ካብ ሕጊ ሙሴ ጀሚሩ ክሳዕ ነቢያት ብናይ መንግስቲ ኣምላኽን ብናይ ስም የሱስን እናተርጎመ ሰብእ ከሉ እያ ትብል ካብ ሕጊ ሙሴ ጀሚሩ ክሳዕ ነቢያት ሕጂ ሕጊ ሙሴ ትርጎሚ ማለት እዩ ትንቢታት እውን ትርጎሚ ማለት እዩ ሪኢኹም ትንቢታት ከም ተቐዲምና ዝረኣናዮ ትንቢት ስለ ዝኾነ ትርጎሚ ሕጊ ሙሴ ከዓ ፅላሎት ስለ ዝኾነ ካብቲ ስእሊ ምፅኻስ ናብ ቃላት ክትቅይሮ ከድለካ እዩ ናብ ዘረባ ክትቅይሮ ከድለካ እዩ እንታይ ናብቲ ማለቱ ብትኽክል ክትረኽቦ ከድለካ እዩ እዚዩ እቲ ክርዳእና ዘለዎ ብሩኻተይ እዚ ክበሃል ከሎ ግን ሕጂ ኩሉ ሕጊ ሙሴ ይትርጎም ጥራይ ከዓ ደይኮነ ከምቲ ዘለዎ ዝውሰድን መንፈሳዊ ትርጉም ዘለዎን ድማ ኣሎ ከምቲ ዘለዎ ክትወስዶ ዘለካ ከምቲ ትፅሒፍዎ ዘሎ ብቐጥታ ክትወስዶ ዘለካ መንፈሳዊ ትርጉም ዘለዎ ከዓ ኣሎ ገለገሊኡ ከዓ ኣብ ሕጊ ሙሴ ክንመፅእ ከለና እዚ ምናልባሽ ካልእ እዋኑን ክንሪኦ ንኽእል ኢና እንታይ ከዓ ኣሎ ካልእ መንፈሳዊ ትርጉሙ ወይ ኣካልነቱ ጥራይ ትርድኦ ብጥረት ፅሑፉ ክትገብሮን ክትነብሮን ዘየድልየካ ድማ ኣሎ እዚ ድማ ክፈላለ ኣለዎ ኣብ ሕጊ ሙሴ ኩሉ ይትርጎም ኢልኩም ድማኒ ከይትኸዱ ኩሉ ይትርጎም ማለት ኣይኮነን ገለገሊኡ ከምቲ ዘለዎን መንፈሳዊ ትርጉምን ዝውሰድ ክኸውን ከሎ
ገለገሊኡ ከምቲ ዘለዎ ኣድላይነት ዘይብሉ ኮይኑ ዝተረፈ መንፈሳዊ ትርጉሙ ግን ዝውሰድ እዩ እዚዩ እቲ ክርዳእና ዘለዎ ስለዚ ከምቲ ዘለዎ መንፈሳዊ ትርጉሙን ዝውሰድ ካብ ሃለዎ መንፈሳዊ ትርጉም ኣለዎ ማለት እዩ ገለገሊኡ ኸ ዝትርጎም ከምቲ ዘለዎ ክትወስዶ ዘየድልየካ መንፈሳዊ ትርጉም ጥራይ ዘድልየካ ድማ ኣለዎ እዚ ኸ ብምንታይ ንፈልዮ ምናልባት ኣብቲ ዝቕፅልካ ሕጂ እዚኣ ጎይታ እዩ ዝኸፍተለይ ዘሎ እዛ ባህላ እዚኣ ስለዚ ኣብቲ ዝመፅእ ድማ ነዚኣ ክንሪኣ ንኽእል ማለት እዩ ክብርን ኣምላኽ ሓራይ ብሳልሳይ ደረጃ ክትርጎም ዘድልዮ ቀዳማይ እንታይ ኢለ ጽሑፍ ትንቢታት መጽሓፍቲ ነቢያት ካልኣይ እንታይ ኢለ መጽሓፍቲ ሙሴ ንሱ ጽላሎት ስለ ዝኾነ ኢለ ኣለኹ ምናልባት ኣብዚ መጽሓፍቲ ሙሴ ዝብል ብካልኣይ ደረጃ ጠቂሰ ኣለኹ ኣብኡ ጠቂሰ ዘለኹ ድማ ኩሉ መንፈሳዊ ትርጉም እዩ ዘለዎ ኢልካ ዝኽየድ ኣይኮነን ገለገሊኡ ከምቲ ዘለዎ ዝውሰድን መንፈሳዊ ትርጉም ዘለዎን ኣሎ እቲ ገለገለ ከዓ ከምቲ ዘለዎ ክትገብሮን ክትነብሮን ዘየድልየካ መንፈሳዊ ትርጉም ጥራይ ክትወስዶ ዘድልየካ ድማ ኣሎ ኢለ ኣለኹ ብሳልሳይ ደረጃ ክትርጎም ዘድልዮ ሕጂ ኣብታ ርእሰ እንድሕር ምልስ ኢልኩም ክትርጎሙ ዘድልዮም ክፍልታት መጽሓፍ ቅዱስን ጽሑፋትን ኢለ ሓቀይ ስለዚ ክፍልታት መጽሓፍ ቅዱስ መጽሓፍቲ ሙሴን ትንቢታትን እዮም ጽሑፋት ክትርጎሙ ዘድልዮም ኣለዎ ድዮም ሕጂ ጽሑፋት ናብ ዝብል ከዓ ንወርድ ኢና ሕጂ ክፍልታት መጽሓፍ ቅዱስ ክብል ከለኹ ብጃምላ ብመጽሓፍቲ ደረጃ ክዛረብ ፀኒሐ ጽሑፋት ክብል ከለኹ ሕጂ ከዓ ኣብ ጽሑፋት ውሽጢ ድማ ኢና ክንርኢ ማለት እዩ እቲ ሳልሳይ መን ሕጂ ክትርጎም ዘድልዮም ምስላታት ክትርጎሙ ዘድልዮም እዮም ምስላታት ጥራይ ኣይኮኑ ኣብ መዝሙር ክንመጽእ ከለና ታሓን ሕጃዊ ክንጠቕልሎም ኢና ብምሳሌ ዝኾነ ኣዛምራዊ ስለ ዘሎ ቅንያዊ ዝኾነ ኣዛምራ ስለ ዘሎ ክንመጾም ኢና ሕጂ ምስላታት ዝብል መጽሓፍ ምሳሌ ብሓደ ሸነኽ የጠቓልል እዩ በቲ ካልእ ሸነኽ ምናዳ ጎይታና ኢየሱስ ኣብ 4 መጽሓፍቲ ወንጌል ተሰኒዱ ዘሎ ዝመሃሮ ማለት እዩ ጸሓፍቲ ኣብ 4 መጽሓፍቲ ወንጌል ዝሰነድዎ ጎይታና ኢየሱስ ብምስላት ዝተዛረቦ ቃላት ኣሎ ሕጂ ምስላ ክሳብ ዝበልና ክትርጎም ብዛዕባ ዘድልዮ ቃላት ኢና ንዛረብ ዘለና እምበር ብዛዕባ ኤግዛምፕል ንኣብነት ዝብሉ ነገር ኣይኮነን ንጥቀም ዘለና ሕጂ ከም በዓል ኤግዛምፕል ወይ ኣብነት ኢልካ ክተምፅእ ከለኻ ነቲ ሓሳብካ ዝያዳ ብሩህ ንምግባር ኢኻ ትዛረብ ዘለኻ ነቲ ሓሳብካ ንጹር ንምግባር እቲ ሰብ ዝያዳ ንኽርድኣካ ትጥቀመሎም ቃላት እዮም ምስላ እንተኢልና ግን ክርድኦ ንዝኽእል ጥራይ ክርድኦ ኢልካ ትዛረቦ እዩ ኣነ ኮንኩም ከምሉ ደሎ ሕጂ ማቴዎስ ምዕራፍ 13 ካብ 10 ክሳብ 11 እንድሕር ነቢብና ምስላ እንታይ ኢለኩም ኣለኹ ክርድኦ ንዘለዎ ጥራይ ኢልካ ትዛረቦ እዩ ምሳሌያዊ ኣዘራርባ ግን ሓደ ዓይነት ኣገባብ ኣመሃራ ዝያዳ ነቲ ሰብ እቲ ሓሳብካ ክትገልፀሉ ክደሊ ከለካ ትጥቀመሉ ኣገባብ እዩ ስለዚ ኣብዚ ማቴዎስ ምዕራፍ 13 ጥቕሲ 10-11 ክንንብብ ከለና ስለምንታይ ኢኻ ብምስላት ትዛረብ ዘለካ ኢሎም ሓዋርያት ሓይቶሞን ጎይታና ኢየሱስ ኢልዎም ምፍላጥ ሚስጥር መንግስተ ሰማያት ንኣኻትኩም ተዋሂቡሎ ነቶም ብወፃእ ዘለዉ ግና ኣይተዋህቦምን ስለዚ ነቶም ብወፃእ ዘለዉ ስለ ዘይተዋህቦም እየ ምስላ ዝጥቀም ዘለኹ እብሎም ኣሎ ማለት እዩ እንታይ ማለት እቶም ክርድኦም ዘለዎም ክርድኦም እየ ዝብል ዘለኹ ይብሉ ኣሎ ኣብ ማርቆስ ምዕራፍ 4 እዚኣ ፅቡቅ ገይሩ ክገልፀ ከሎ እንታይ ኢሉ ስለምንታይ ካብ ምስላ ትዛረብ ዘለካ ምስ በልዎ እውን ክዛረብ ከሎ እናርኣዩ ክርእዩ ግናኸ ከይጥምቱ እናሰምዑ ክሰምዑ ግናኸ ከየሰውዕሉ
نباي كيمول لسمو يقرأ خيب لهم إيو بمثلا زخون زلوا يلو ليهم إذا مالت اللب بزيرو قيد سلزخونه يدول دلو حج سلز بمثلا يد زارب يلو أمو مثلا كمز بلا سلزخونه كترقم زدليو إيو كترقم زدليو إيو حجون كترقم كم زدليو ويتانا يسوس أب ماتيوس معرف أفتات صحفت عندي أنا ماتيوس معرف 10 سلسلة سأصلا 50 سنة دوشان كت نبوخ لهم عافية بمثل أخفت نقدم حبو مسترات ما أنكر على خو زبل صحف من تخفت زم ويتانا يسوس بزي مثل عيت زاربو من مش بلا شو قتلا بيلو إنه تمز بخاو مسكر منا بيت مساعته مستقام زمرته تايلمو حوالي تايلمو مسلا خرداد نايت جراد كوتا ترجملنا يدومو مسلا خرداد نايت هجراد كوتا ترجملنا إذا مسلا ترجملنا ساز مسلا تجبري بروخات يترجميو أنا كون كم ترجم زدقركم زلخو تعرفت صحفي زلخو يترجم إيو إزيو إتي أتبعو كردانا زلوا مالتي سأزي إذا مالت كم يزبل مسلاتات ندهريلنا كردانا حجي كم عماتيوس معرف 10 سنة دلو شوعت دي مش هموت تزاقلو مسلاتات اللونا كم أماتيوس معرف خمسة عشرين شوعتن كسا عشرين شعتن زلوا ويشت زلوا علنا ماتيوس معرف شوعته أتقدسكم نخلابات يتهابوا عنقهم مفالس هاي تدربي إلو أخلاب مفالس قبلهم كله السون مسلاويو عنق يخبر كله مسلاو الزرار بايو كم أماتيوس معرف عسرة حدا كعي بعل بيت بعل أدخلت ويني زلوا وفيرو عي تغدلي بقدام ساعات وفيرو بسالساي ساعات بحمساي ساعات يقريتها بسالساي ساعات بسادساي ساعات بتاسعاي ساعات بمبلع 11 ساعات إلو ساعاتنا نتيرو تقسن زلوا نبعلو مسلا وبهلايو ماتيوس معرف عسران حدن ومكمو كل تود زلوا حد حرايلو استعززه زي تعززه حد انبيلو استعززه بوبو ماتيو حدا تخلت وين زلوا إلو ماتيوس عسران حدا كابسر سنسنون وين زريو مكابع جيرلو محمتل جيرلو نعيت بمجاسيبهم كيدو نرحق كيدو إلو زعبا عرقتون اندقنا كملاس مخانون زرقي قالات استزاربو خفلي ماتيوس معرف عسران كلتن كمو كوتا كمزز بلا مسحلاوي اجي دايما دايلة تدالي يكون كل ما تزيد الزارب زلو خبروغاتي كمزز بلا مسحلاوي أبا حالا حجي مترقام زد اليومين كمز قرنا نردايو حجي انت انبزا طبابنيات قبل خلا خان رأسها كنت يخول مسلكم ولا مترقام مسلا زي كونه بقولوا قويتانا يسوس تزاربو نوع خي تعرف متخ مالتو كم زي يلكحت كيدن كلها تتقاملو كتكيد كلها ناب انبزا طبابنيا مخان تخيل لها مالتي اذا نرسخ تدفخ قبل كاي ازيو كافت زقرمكم حنت قال الله كم ابنت كنغركم ابوي كباي عبي رغيتانا يسوس بقلص يتزاريبو قلص على زيان جن حجي إذا أخكم حنت مسألة تبعها لخوينا تحتنا خمهرنا دليل زبالة إنبل أبو خوز عبو خوين سايكونن حجي زين يسوس أملاخ يخونوا بلا مستلنا نديو بخالة صحفات كنوا بلا نخلينا إذا أجن تحتنا خمهرنا دليل إنبر كم أبوي تحت ولا لخاص كمهرنا دليل إنبر مو يحس يدور لها تبدا لها ريهم
حاجة تخنبل أتتخيلوا قويتنا يسوس بزي مترقوان بقلتي بزي مسلا سزاربو كم تزلون وصدو كلاتنا خصوحته زي بلنا حد حق له نسوق أنت هاي تحريركم مني نحنا نيسوس أملاخ سلز بلنا يكون أملاخ زخون دايدا ولا بقلالز أنا أملاخ إلا يكون أملاخ زخون ها أملاخ أنت خليني ترى أملاخ كنسو درا هيك هذا سب نيسوس ملأخي يلو تبقى يروح رد أن خيلو مو أنا يسوس ملأخي لترى أمين أنا أبنت أنا يسوس ملأخي لسلز أمانكو ما يسوس ملأخون ما لدي أكونني سلزي كل جزء أتحكي بعلى حق مبر أنا نسخاتكم من حق هنقبلين خلينا سلز كم تزلوا وخوس سد زلوا خم تزلوا وخوس سد زلوا مسهلا وأبى على أخطر قوم الله زيتي كرد عنا زلوا سلزي نمت قلال زعكل حجي أب مسلا زبل نجار كن مثلا حجي أب مترجم زد اليوم كفلات كل ساعة صحفات مترجم زد اليوم كفلات مصحف قدوس هذا مصحف النبات كلته مصحف موسى طلعوا سلز خانو مترجم زد اليوم صحفات كا مسلاتات كم مصحف مسالي عينت كم قلت أنا يسوس بمسلات تزاروا عينت كاوز حلفة جن ملختات كم تزلوا يوم تصحيفهم درجة 95 ميتاوي كم تزلوا كن وسطهم قبعنا قلت أنا يسوس بزي مسلا بقلت تزاروا كم تزلوا كن وسطهم قبعنا هجي حاولت تزاروا بقلتي كترجم يتليتلنا نرسنا بذات بنياتات نقبر لنا قلت أنا يسوس بزي مسلا بقلت تزاروا مترجم يتلي منفسه أو قنيا لوزيلنا أو قنيا خنوت صاروا نحفتينا نرسنا عنا بذات بنيان نقبر زلنا كم تلاقينا خان نرسنا عنا نتفز لنا إذا أخذ ردنا بروحاتي قرم حاجة أمود أتا أنتي قبل دلي أفتح حق موسى متينا دما قلا كم تزلون منفسه ترجمون زو السديو قلا خا كم تزلوا بترات صحفوا كم كتنبو خلى خازر الداك عينت كتنبرون زيد ليكا منفسه ترجم تراك أخت وسط زيد ليكا قال إذا خب متينا اليوم إذا إتات متزلا قداميتي مع التسمون مالت الات إسران شعتن نايزا حزنا زلنا مبر 11 ورحي اتملسو إيو زخون روخاتا يا موداتا كل جزء أبصرتكم ذكروني بزحزو منفسه مدبات كله عود كوينة نعم لخاس ميرة قوياي ودي أنون عمدرخ قبرو زحب كان إيو فزيما أخبر كوخا زبل كخون منتي بارسك سبتات مزدل عدميت مع السمون سلام أملاخ مسكولاتنا يخون